توهان سڀ مون کي مرڪز تان هٽائڻ چاهيو ٿا، پر ياد رکو ته مان انهي الجهيل رسي جو ڦاهو ٺاهي توهان سڀني جي ڳيچي ۾ وجهي اچي مرڪز تي بيهاريندس، جتي بابا سائين جي قاتلن جا پيرن جا نشان واضح چٽا نظر ايندا. رونٽي جو سر کڻڻ جو ڪڏهن به نه سوچجانء. اهو ان ڪري، اهو ان ڪري ته مون توکي ٻلٽ ۾ کير پياريو آ. ڇا ۾؟ ٻلٽ ۾. ان ڪري مان تنهنجي سڀني شرارتن کان چڱي طرح واقف آهيان. چڱي طرح. مان ڏسان ٿي ادا ته توکي موت جا خواب اچڻ شروع ٿي ويا آهن. رات جو رڳو ڇرڪ ٿو ڀرين نه ته صبح جو اچي هتي نازل ٿو ٿئين. جيسيتائين تون مون سان سنگت نه رکندين، مرڻ گهڙي تائين، تيسيتائين مان تنهنجو پيڇو ڪونه ڇڏيندس، ڪونه. مان ٿو توسان سنگت رکان. مان!